السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. نون خاء نون خاء نون خاء يا حاء يا حاء با جيم با جيم يا ميم يا ميم با ميم با ميم نون ميم نون ميم تا ميم تا ميم ثا ميم ثا ميم با يا با يا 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 نون يا نون يا تا يا تا يا ثا يا ثا يا نون با لام نون با لام نون با لام تا نون لام تا نون لام با يا لام با يا لام يا تا لام يا تا لام ثا ثا لام ثا ثا لام نون با نون نون با نون با نون نون با نون نون تا يا نون تا يا نون يا تا نون يا تا نون ثا ثا نون ثا ثا نون جيم جيم حاء حاء خاء خاء حاء ثاء حاء ثاء خاء باء خاء باء جيم تاء جيم تاء تاء حاء تاء تاء حاء تاء يا جيم باء يا جيم باء باء خاء تاء باء خاء تاء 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 هاء هاء باء تاء باء تاء يا ها يا
ha, ta, ha, ta, ha, nun, ta, nun, ta, ha, ha, ya, ha, ba, ya, ha, ba, ba, ha, alif, ba, ha, alif, ba, ha, mim, ba, ha, mim, dal, zal, dal, zal, jim, dal, jim, dal, kho, zal, kho, zal, ra, za, ra, za, jim, ra, jim, ra, jim, ra, kha, za, kha, za.